اعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم يا رب تون نه فقط تن جو حبيب آهين پر من جو به حبيب آهين جيسين مون نه چيو ته طبيب منهنجو خدا آهي تيسين مون لاء شفا حاصل لا حاصل هئي پر جڏهن مون چيو ته خدا منهنجو طبيب آهي تڏهن شفا منهنجو مقدر ٿي وئي يا رب! تو منهنجي ماضيء لاء معافي ڏني ۽ منهنجي ڪسيء پڪيء تي ڍڪ رکيو ۽ تون ئي ماڻهوء جو ڍڪڻهار آهين، جنهن جا عيب اپار آهن. منهنجا گناهه 60 پڙ کوهه وانگر اونها ها، جن مان ڪيئي ڪوس ڇڪي مون تنهنجي اڃ پنهنجي اڃ اجهائڻ چاهي، پر اها وڌندي ئي رهي. تون ئي منهنجي خوشيء به آهين، سرخوشي به آهين ۽ تون ئي منهنجي تشنگي اجهائي آهي. منهنجو روح ته تو تائين ائين پهتو، جيئن ڪوئي پکي چشمي ڏانهن اڏامندو ايندو آهي. ۽ ان مان پياس ٻجهائيندو آهي. يا رب! پکي ته معصوم هوندا آهن. يا رب! پکي ته معصوم هوندا آهن، پر پوء به پنهنجو پاڻ پاڻيء ۾ پائيندا آهن ۽ پرڙا ڇنڊي اٿندا آهن. پوء پاڻ منهنجا گناهه ڌوئي ڇڏيا ۽ منهنجي دل کي آئيني وانگر اجاريو. يا رب! خلق مون کي ڏاڍيون پٻيون ڏنيون ته مان انقلابي آهيان، اشتمالي آهيان ۽ تشدد سان تنهنجي هر ڳالهه ڌرم ڀرم ڪيان ٿو. تون ئي مون کي راهه ڏيکاري، مون ۾ امن ۽ انسان دوستيء جي خواهش پيدا ڪئي ۽ سمجهايو ته هر ماڻهو تنهنجو پرتو آهي ۽ ان ڪري مقدس آهي. يا رب! تون اها ساڃاهه ساري انسان ذات کي ڏي ته نه رڳو تنهنجي پيار ۾ پيار پر هڪ ٻئي جي پيار ۾ انسان ذات جي نجات آهي. دراصل هڪ ٻئي لاء پيار ئي اهو دروازو آهي جنهن مان پيهي انسان تنهنجي پيرن ۾ ويهي سگهي ٿو. يا رب! منهنجي ساري زندگي ڪانڊيرن جي جهنگ وانگر هئي ۽ ان تي اوچتو بي پناهه بارش ڪئي. ان ۾ ايترا رنگ اڀاريا جيترا شفق جي کيت ۾ به نه آهن ۽ ان ۾ ايتري خوشبو ڦهلجي وئي جيتري دنيا جي ڪنهن ڦلواڙي ۾ نه آهي. يا رب! تون ئي رنگ آهين. تن ئي مصور آهين. تون ئي خوشبو آهين ۽ عطار جي شاعري وانگر منهنجي دعا ۾ مهڪي رهيو آهين. يا رب! هي خلق ڪڏهن مون کي منهنجي ادب ۾ مون کي ڏسي سوچي رهي آهي ته ڇا هي ساڳيو انسان آهي؟ مان ڪنهن ڳالهه تي شرمسار نه آهيان. رڳو تون جو مون ۾ پوشيده هئين، هاڻي برملا ڳالهائي رهيو آهي. آهيان. يا رب! منهنجي شاعريء کي اهو شعور ڏي جو تون روميء کي ڏنو هو ۽ شمس تبريز کي ڏنو هو ۽ ڀٽائيء جي رڪتاري ۾ ڀرپور ڀريو هو. آمين يا رب العالمين.